هاڻ مقابلو شيدي شيدين ۾ وڙهيا، لو لو ڪندو وتي. پهلوان رپيٽر شيدي ۽ پهلوان دادلو شيدي. هڪڙو متارو پٽ به رحيم بخش ڪيو. اڄ خانداني مل وڙهيا، هڪڙو غفور ڪپت نه ڪر مار پني، مار ڀائٽي ڪپت ڪئي اهو لوڙي ويو. صدام ملاح کي دوست انعام پيا ڏين، انعام ڏيو دوستو، صدام اڳي مل ڪون چڙهيو آ. هٿ پئجي ويا، واه واه. وڏيرو سائين غلام سلطان صاحب ميلي جا مالڪ موجود آهن پنهنجي دوست سنگت سان گڏ. او مل ڪيترا پي آيو هڻ هڻ بس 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 پرديسي ڌڪ نه ڏيس. واه واه تاريخ لکي ڇڏ. واه ڙي ڀيلوا وري هن سال وچ انشاء الله ڪم ٿي ويندو. لڳي تاڙي ڀيلوا ڀيل پرديسي. چئو ٿا سيد. شورو ۾ متان ڀليو هجي. اٺ جهڪي تڙي ٻه ڪوا ٽلي. سخت مقابلو. شورو جي وڙهيو ته مسان ڀلي اٿي لاهي ڪپڙا وڙهي. سخت مقابلو. پهلوان رپيٽر شيدي ۽ دادلو ڀلي جوڙي. جيڪي به قومون پهتو ان تي ملاکڙي ۾ موجود آهن. سائين غلام حسين دولت صاحب جي طرفان سڀن آيل مهمانن کي ڀليڪار سچ سان چئو واه ڇڏا ڪو پنو ٿا ڏيکار واه روڪو واه واه وڏو زور آس تڪڙ نه ڪر لڳي تاڙي لڳي تاڙي واه رپيٽرس. ڀاء جبار پالاري اٺ نارو پالاري جيڪي منهنجا دوست آهن ٻيلي شهر جا مونکي انعام سان نوازيا ڀلا اٺان ڏوهان ميلي ۾ هٿ ٻجي ويا ته ويهه سائين تون به توسان به اهو شرط ٿيندو هڪڙو پر پر ڪري ٿو وري ٻيو سائين اچيو وڃي سائين ذوالفقار شاهه چئن صوبن جو مڃيل پهلوان. آ دادلا پري ٿو واه واه گهما گهما هوشيار ٿي نپي ڪر اتي خالي ڪر ڇڏا جو اندر آر ٿيس ڦري وڏو کيل هتي ملر سائين ٻڌا نه اکيون پٽي ملر هوشيار ٿي دادلا نپي ڪر خانداني ڇڏا پر ڪارگري ڏيکاريندي واه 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 اڳي توڙي نپي ناشي ٿي اهو خانداني پهلوان هي ابي ڏاڏي اڳ رکن جا بيتا بادشاهن لڳي توڙي نپي ٿي اڳي سڀئي دل کڻي انعام ڏيو واه ري شيدي بادشاهه هم بادشاهه هي قسم خدا بااخلاق پهلوان به آهي خانداني به آهي رحيم بشير جو پٽ. مئي ملاکڙو نه ڀڃايو غلام نبي شيدي مل رهي پيا ويهي رهو دوستو ملاکڙو ڪير نه ڀڃي ويهي رهو ويهي رهو ويهي رهو ويهي رهو آء قسم ويهي رهو اڃا ملو رهي پيو ويهي رهو جيڪو وڃي سو ٻاهران وڃي اندران ڪير نه وڃي اڃا پوئين مل ٿيندي بلن واري ملو رهي پيو هيڏانهن اچو استادو. اوهان درگاهه جو قسم آ ويهي رهو اڃا پوئين مل ٿيندي بل پوئين مل تي آ. غلام شاهه سلام ڪوٽ ٿر. قسم خدا يا مل تي غزي لاشاري ڌڪ وڏو لڳي ويو. اڙي دوست علي ملاح اڙي دوست علي ملاح تاڙي لڳي دوستو رپيٽر شيدي کي اوهين رڳو سئو سئو رپيا ڏيندا تاڙي لڳي هي ڏي. رپيٽر شيدي رحيم بخش شيدي جو پٽ هن کي رڳو اوهين بل ۾ سئو سئو ڏيندا ته خبر پئجي ويندي گهوڙا ٻاڙي جا ماڻهو مل جا شوقين آهن هي جوڙ ضروري ٿيندو ۽ وزير لاشاري کي انعام ڏيو جنهن کي رت نڪتو آ جنهن جي واڇ ڦاٽي پئي آ ڀاء وزير تنهنجو انعام حق آ مت رضا کي موڪليس موڪليس هاڻي مون کي سڏ ڪر. انعام سڀئي ڏيو وزير لاشاري کي ايڏا هٿ پئجي ويا ننڍڙو پهلوان رحمان بلوچ اڳي ملهه ماري چڪو آ ڪلهه ٻئي ملهون صدام ٻوڙي وڌوس اڄ مقابلو جاري ساري آ هوشيار. ڀلي جوڙي رحمان بلوچ صدام ملاح لڳي تاڙي واه واه. ملڪ سو واه دوست علي واه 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 ننڍڙا بلوچ واه واه ننڍڙا بلوچ کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ وڏو جهڙي نيت اهڙي مراد. تون هڪڙو منٽ ويٺ ويو. هٿ بجي پهلوان حفيظ خاصخيلي ۽ غلام نبي شيدي ڀلي جوڙي ميدان تي آ. مل اکيون پٽي سو. هي لوٽيندو. هن جي عادت آ بچپن کان وٺي. هوشيار ٿي غلام نبي. غلام نبي شيدي. واه. شيدي ۽ پهلوان حفيظ خاصخيلي. رپيٽر شيدي پهچي ويو بل گهڻو ٿي ويو رپيٽر. واه واه. ملٽ سو. هاشم شاهه بادشاهه موجود آ سيد لڏو ۽ مجموعي جمالي مقابلو ڪندا. واه ڇڏاء ۽ غلام ٻيو ڇڏاء هاڻ ڪي بچي ڪو ريم بشڪار توهان ڏيکار رئيس موجود آ. واه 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 شيدي واه شيدي بادشاهه هم بادشاهه لڳي تاري شيدي واه ڪيئن خس. سخت مقابلو واه ميندي ميندي ملا وٺڻ ۽ چانڊيو هوشيار ٿي ميندي آ چانڊيو چانڊيو وارا ميندي بچي ويو ملڻ سو واه واه مل ٿي انعام تنهنجي بچي چڪا سخت مقابلو. هوشيار احمد چانڊيو ۽ ميندي ملاح ۽ رزاق ملاح اچي پيو سڀئي جيڪا اڳيان ويٺا آهيو اسان لاهوڊ وارن ڏانهن انعام موڪليو سڀنن جا قرب سائين سليمان شاهه گادي نشين سخي بادشاهه جا قرب جي سڀ کان پهرين اسان کي 1000 رپيا انعام ڏني انعام اسان جو حق رزاق طوطلن کان وٺي جيڪا به اڳيان ويٺا آهن. سائين علي محمد هڱورو، وڏيرو عمر ناهيو، ماما خميسو، گل محمد چوهاڻ، سائين ڏنو دل، واه ميندي واه، سڀنن کان وٺ ابا. وڏيري عمر ناهي اهي ٿورائتا آهن جن رئيس جا ٿورائتا سڀن دوستن جا جن اسان کي انعام سان نوازيو. هٿ پئجي ويا ڀولو ڀيل هي ڀيل ٿر جو هلو پهلوان آ ڀولو ڀيل ڏي مل ويو ٿورو هيٺ ٿي ويو ڀولو ڀيل آ پهلوان غفور مانجهيو. هوشيار ٿي ڀيل هوشيار ٿي هي ڀيل ٿر کان مهمان پهلوان مل تي ڀيل مل تي مل تي ڇڏائي جو پنهنجا تازي سو گهٽ تي هڻي اندران ٻچي اهڙي ٺڪا ڪرائي ٿو وڃي مڇيون ماري هوشيار ٿي اتي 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 هڻيس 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 دوستو هي ڀيل منهنجو شاگرد آ ٿر کان نئون آيو مل سکڻ ۽ انشاء الله تعالي ڀلو مل ٿيندو تاڙي لڳي ڀيل جي لاء ڀيل پرديسي ڀيل جو دل کولي قدر ڪريو. دادلو شيدي ۽ وزير لاشاري ڀلي جوڙي صدام ويو ويٺ اي اچڻ ويو ويو ملاکڙي ۾ هل هلا نه ڪريو هٿ پئجي ويا پهلوان وزير لاشاري ۽ پهلوان دادلو شيدي وڏيري سائين غلام سلطان دل صاحب جي طرفان سڀن آيل مهمانن کي جيڪي به قومون پهتيون سائين جي طرفان سڀن کي ڀليڪار. ملڻ سو اکيون پٽي. ملڻ سو. ملڻ سو ڀائي ڀلا پهلوان شيدي ۽ وزير لاشاري. آ لاشاري مل کي وڏو وارو مونکي ڏيکار داء ڏيکار رڳو. پهلوان دادلو شيدي ۽ پهلوان ملٿي ڇڏائي ڪو بلڙ ڪو وانگرا بچي هتي واه دادلا واه بس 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 دادلا بس ڪري ويو بس ته مڍندو ئي ڪون واه. Repeater repeater. هل لاشاري کي وڏو ڌڪ لڳي ويو. ڇورو منهنجو چئي هي بلڊوزر ٺهيل جنهن جي مٿان ڪري ٿو اهو جهڙو چپ ٿيو وڃي. ملڪ سو اهڙا ڀورو ڀيل. خبر پئي لاشاري ملر سو پهلوان آچار ملا پهلوان خبر پئي لاشاري پڙا سائين. سائين شفيق گيان ڀليڪار ٿو چان ملاکڙي چندي. سي ٻيا ويو ٻيا ويو سائين ني ڪل ڌڪ لڳو ني پوء نٿو مڙي. خان بهادر انعام وٺ نه لڳا هيڏو پڙو ڏنو شوري کي انعام سان نوازيو هٿ پنهنجي رپيٽ شيدي.